سوال کر کے آئی چاچی پانی کدا لے آتی چاچا جدا میں دس گھر مر پیا صدقے صدقے ہوئے بندہ شیا ہوئے سیا تے ودا ہائے نہ کرے کدے کلو نہ تھوڑی بچھئیے تڈے رون واسطے آدھی جڑے لے ہن تسی گئے میں دا غریب دی تھی آئی ہے میں پھیلا سپارا قرآن دا شروع کیتا او کھڑی رہی ہے میں دوجا سپارا قرآن دا شروع کیتا او کھڑی رہی ہے میں تریجا سپارا قرآن دا شروع کیتا او کھڑی رہی ہے میں نو سپارا مکائن غریب دی تھی کھڑ نہیں لگی زمین تے بہ گئی ہے اگر مار کے آدھی ہے میرا لاش چل غریب کوئی اگر میں اجازت لے دیوا تب سیدا دے میں تیرے نال وعدہ کرے نا تو اجازت لے دے پانی آیا تے میں کھیمے آسا اگر پانی نہ آیا میں کھیمے نہ آسا صدقے صدقے آزاداروں مظلوم دی دی مشکی دا پانی نہ چایا رونا اسے کرنے جدا زیر کربلا ہو سی اللہ تو زندگی دراز کرے دامان وقت وسعت نہیں سیدزاد ہے ذاکر ہے میرے تو ہر درجے آلا پڑھا نال ہے انہیں مشکی دے دیا تڑیا چاہیے نا بات چاچے دا قد دتھے جو چاچے دا قد دراز ہے میری سہی ارادہ کیتا مل بنی نلا میرا ارادہ سمجھے قدیم